Вы чувствуете себя сегодня равным с мужчиной? Да. Об этом и речи быть не может. در تاجیکستان ندیدم که تو زنان با زنان راه ندیدن، با زنان کار ندیدن، با زنان جای ندیدن. Вы чувствуете себя сегодня равным с мужчиной? Да. В чем вы видите это равенство? Ну, это равенство, я конкретно о себе говорю, я работаю наравне со своим мужем, вожу машину, могу путешествовать сама, одна спокойно гулять по городу. У вас дети, уход за детьми, дом, Я все совмещаю, я совмещаю и работу, уход за детьми, вожу своего старшего сына на секцию, на футбол, занимаюсь детьми, все успеваю. Были у вас случаи, где нарушались ваши права? Нет, не было ни в Европе, ни в Азии, ни в России, ни в Таджикистане ни разу не было. زنان در برابر مردان میتوانند تحصیل کنند، کار کنند. یگان بورس است که حقوق شما را پایمال کرده باشند در نه یگان قدر زن پستر شده است نسبت دیده مردان. در کدام مسئله ها پس؟ در مسئله مثال حرمت عزت، در مسئله اویلاداری، یعنی در حالت‌هایی که مسئله شما را به خاطر زن بودنتان در یگان جا حقوقتان پایمال شده باشد. البته مثال در همه جا مثال اون من در همین اویلاداری حقوق زن پست است. مثلا وقتی کلین شده میریم خب پستر میشه که میگن تو شکر کن که مثال شوهر داری، شکر کن که این خیلی شکر خیلی نمیکنه که مثال اویلا این ستومی دولت است، دیواری دولت است. حقوق مرد و زن برابر است در تاجیکستان عزیز ما، در پایتخت عزیز به حد زنای حرمت میکنن. وقتی که ما با وایها میشنیم، من افتابوزا میشنیم، مردها میخزن زنای حرمت میکنن، جاهاشون میتین. Вы чувствуете это равенство? На самом деле нет. Почему? Об этом и речи быть не может, потому что простой пример, там, как одеваются парни, то есть они одеваются тоже как бы не очень хорошо, и как одеваются девушки, они все равно придираются к тебе, типа... То есть были случаи, которые нарушались Естественно, ваши права? только что. برابری مردان زنان رو در همه جامعه احساس میکنید امروز؟ برابری برای احساس میکنم چون که برابری زنها همراه مردها کار میکنن یک جای یگم کس یگم چی گفته نمیتونن. حالت‌هایی شده است که یگان حقوق شما پایمال شده است تنها به خاطر زن بودنتان؟ نه. در حقوق اساساً زن و مرد برابر حقوقند، ولی در اویلا در همین زندگی اساساً باید مرد فعال باشد. نسبت به اون سالهای پیشتر مثلا مرد کار میکرد و زنها تو ماشین بودن، بزرگ بسیار زنها فعالیت میکنن در کارهای راهبری کننده، مثلا دخترای نمیموندن خواندن، مثلا برای مثلا از راههای دوردست اجازه نمیدادن که خوانن تحصیل کنند و صاحب کار وظیفه شدن. لیکن موضوع من فکر میکنم زنها هم حقوق دارن. Закон у нас есть, оно дает нам право сделать себе карьеру, занимать руководящую должность. Но, к сожалению, от наших бытовых проблем и семейных проблем женщин никто не освобождает.